বিসমিল্লাহির রহমানির রহিম। আসসালামু আলাইকুম, সবাই কেমন আছেন? তো এই যে আমার হাতে দেখতে পাচ্ছেন একটা M12 এই যে চার্জে বসাইলে চার্জ হইতেছে না ফোনটা। এই যে চার্জ হইতেছে না। তো আমি আজকে এটার চার্জিং কানেক্টরটা চেঞ্জ করব। কিভাবে চেঞ্জ করতে হয় সেটাই আপনাদেরকে দেখাবো। তো আমি আপনাদের সুবিধার জন্য আমি খুলে রাখছি এই যে ব্যাক পার্টটা। জাস্ট এখন এই যে ما ماشي النهارده والباقي بيقول لك قسطهم قالت لي يا ماما ده 8 يا ماما ده 8 يا ماما هم ماشي ما عايزه بتقول لي لسه ماشي. طيب هو ليه ما سدهمش كلهم مره واحده؟ مش راضي يا ماما، مش عاوز عايزه تمسك الفلوس نهائي. ايوه دلوقتي انا اعمل ايه؟ ماشي ما الناس هتجيب في البيت يا ماما، الناس هتجيب في البيت ويعرفوا منطقه. ماما احنا دي اتفقنا كام في البدايه يا ماما؟ الجزء الاول فلوس 300000 دول يسدوا القروض كلها، ده اللي اتفقنا بيننا. احنا مش ناقصين مكان، انا بحميكم انتوا يا ماما، انا بحميكم انتوا وابويا. ايه؟ لا ده امبارح حد مش رافض يا ماما، رافض وسالوا غيرهم انا كله زيقوا فين؟ انا ماليش دعوه. طب نعمل ايه بقى؟ ايوه ماشي يا ماما، الناس هتيجي علينا احنا في البيت يا ماما، هيقفلوا في البيت. طيب طيب بص، طيب ماشي بص، الدكان ممنوع يجي جنبه. تمام؟ تاني دي وراها حاجات كتير. يعني انت بتقول على ماشي خالص. براحتك على العموم، براحتك والله العظيم، هو حر بس هو الحبيب قال انا هعمل. خلاص يا ماما، محدش يزعل مني، محدش يزعل مني، بس يلا سلام. ده نصيبه والناس هتجينا في البيت بس. ما هو القروض يا بنات، ما هو بقيت قروض. ما انا ما هيقرفوني. اوف يعني. ايوه. لا والله مش عاوز رقم، انا قلت عايز رقم، هدي رقم ما تسالش عنه. انا قلت له هو هيمشي صح، بس دلوقتي شريف بيلعب عليا، بيعمل ايه بقى؟ شريف بيلعب عليا على اساس ان هو بيقول لك حاجه، هو ما باعش حاجه، هو ما باعش حاجه هو ما باعش حاجه ما باعش حاجه يا ستي. ما انا عاوز رقمه، انا عاوز رقم الراجل ده عشان اكلمه، عشان ما امسكش في اي حاجه. اه طيب ماشي، الايجار انا قلت لك خلي عزتك الايجار هي مالكيش دعوه بماما، مالكيش دعوه بماما، ماما ما تديش فلوس، ماما ما تديش فلوس نهائي. رحت تديله، رحت